لاڙڪاڻي مان بريڪنگ نيوز اوهان تائين پهچايون ته دڙي ٿاڻي جي حد ۾ چانڊڪا اسپتال جي اسٽور ڪيپر عارف عباسي جو قتل واري معاملي بعد ايس ايڇ او کي هٽايو ويو آهي. بريڪنگ نيوز اوهان تائين پهچايون پيا لاڙڪاڻي مان دڙي ٿاڻي جي حد ۾ چانڊڪا اسپتال جي اسٽور ڪيپر عارف عباسي جي قتل بعد ايس ايڇ او کي هٽايو ويو آهي. ايس ايڇ او رحيم بخش ڪلهوڙو کي معطل ڪيو ويو آهي. سندس جاء تي عبدالغفور ڇتو نئون ايس ايڇ او مقرر ٿي ويو آهي. بريڪنگ نيوز اوهان تي پهچايون پيا ذريعن جو چوڻ آهي ته پوليس هڪ جوابدار کي مورو مان گرفتار ڪري ورتو آهي وڌيڪ گرفتارين جو به امڪان آهي. بريڪنگ نيوز اوهان تي پهچايون پيا لاڙڪاڻي مان دڙي ٿاڻي جي حد ۾ چانڊڪا اسپتال جي اسٽور ڪيپر عارف عباسي جي قتل معاملي بعد ايس ايڇ او کي هٽايو ويو آهي. بريڪنگ نيوز اوهان تائين پهچايون پيا لاڙڪاڻو مان دڙي ٿاڻي جي حد ۾ چانڊڪا اسپتال جي اسٽور ڪيپر عارف عباسي جي قتل بعد ايس ايڇ او کي هٽايو ويو آهي S H O Rahim Bakhsh Kalhoro کي معطل ڪيو ويو سندس جاء تي عبدالغفور کي نئون ايس ايڇ او مقرر ڪيو ويو آهي ذريعن جو چوڻ آهي ته پوليس هڪ جوابدار کي مورو مان گرفتار ڪري ورتو آهي جڏهن ته وڌيڪ گرفتارين جو به امڪان آهي.